سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو. ھي تڪرار ھي تڪرار. موسيٰ جي اها اوقات ئي ناهي جو مان ان کي سامهون ويهاري ان سان ڳالهيون ڪيان. ڳالهه موسيٰ جي اوقات جي ناهي نواب خان، بلڪه توهان جي عزت جي آهي. انهيء ڪري توهان کي ضد تان لهڻو پوندو. گهرايان ٿو رات موسيٰ کي. جيڪڏهن نه ٺهياسين ته پوء موسيٰ جو لاش هتان ٿو کڻي ايندس. اها موسيٰ جي قسمت هوندي. جڏهن ته ادا اسان کي پنهنجي طرف پاڻ موقعو ڏئي ٿو، پوء تون ان جي طرف هلين ڇو نٿو؟ مان ته اهو ئي ٿو سوچان نه، اتي هلڻ کان پوء اسان کي ڪم پڪو ڪرڻو پوندو. هڪڙو ئي موقعو ملندو. جيڪڏهن اسان سوٽ کي پورو ڪري سگهياسين ته ٺيڪ، نه ته هو اسان کي پورو ڪري ڇڏيندو. ها صوبيدار صاحب، توهان خوش ڪيئن نه ٿيندا. اڄ موسيٰ مان جان ڇڏائڻ جي توهان ۾ خوشي ضرور هوندي. تنهنجي سر جي قيمت ملندي، اها خوشي آهي اسان کي. نواب خان اسان کي پئسن ۾ توري ڇڏيو آهي. ته پوء انتظار ڇا جو صوبيدار صاحب، هلو هلي لڳايو منهنجي سر جو ملهه. ڏسان ته اهو نواب منهنجي سر سان انصاف ڪري ٿو يا مون کي بي ملهو ڪهائي ٿو ڇڏي. سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama.